بے گناہ ءَ را قتل بکن، تو آ کافر بیتیں، اسلام ءَ چہ خارج بی، یا کہ انائی جند مسلمان بی اور آ کہ مقتول آ بھی مسلمان بی۔ فرد کار نہ، یکے ہمائیں کہ آ سمجھے نا قاتلے بوتا، مردمے کشتگی، حکومت آئی ءَ کشگ جائزیں، حکومت آئی ءَ بکشی۔ اچھا۔ سنگسار بکن تاکہ بمری۔ چنچو وقتا تک پدا جنت ءَ داخل کن، بشرط ایک موحد مسلمانے بہ بیتیں۔ یک مسلمان وجہ یک بے گناہ ءَ را قتل بکن، تو آ کافر بیتیں، اسلام ءَ چہ خارج بی، یا کہ انائی جند مسلمان بی اور آ کہ مقتول آ بھی مسلمان بیتیں۔ محترم، قتل انسانی یا یک مسلمانی یا مسلمانی کشگ، یک مسلمان یک انسانی کشگ، بلکہ قتل نفس یک بلاہیں جرمے۔ جی ہاں۔ چما بلاہیں جرمانے، سمجھے نا؟ بلے اے کہ آیا یک قاتل یک مسلمانی بکشی یا کہ یک انسانی بکشی، آ کافر یا کافر نہ؟ ہاں۔ البتہ اگر آئی نزدیکا قتل گناہے نہ ہے، آ قتل حلال سمجھی۔ نہ، قتل اللہ تعالی سمجھے نا حرام کتا۔ اللہ تعالی قرآن مجید توکا فرمانی، ولا تقتلوا النفس التي حرم الله الا بالحق۔ سمجھے نا؟ ہچ نفس مکشے، آ نفس کہ اللہ شمئے سرا آئی کشگ حرام کتا، مگر ہما کہ حق سرا کہ آئی کشگ جائز ہیں، آ سے قسم ہیں۔ یعنی آئی ہم پدا حکومت کشت کت کن، عام پبلک نہ۔ فرد کار نہیں۔ سمجھے نا؟ فرد کار نہیں۔ یکے ہمائیں کہ آ سمجھے نا قاتلے بوتا، مردمے کشتگی، حکومت آئی قصاص آئی گی، اشی کشگ جائز ہیں، قصاص گرگ جائز ہیں۔ دومی ہمائیں کہ آ سور کتگیں زانی، سور کتا، زناہی کتا، پدا آئی عدالت دیما پیش بو، ہاں، یکیا توبہ کو، اللہ کرا سمجھے نا چیرکانی، اللہ تعالی آئی گناہ معاف کن۔ جی۔ بلے عدالت وقت پیش بو، آئی جرم ثابت بو، بما گواہ، یا آئی وت اعتراف کو، یا وت اعلان کن کہ یا وت اعلان کن ما اے کار کتا، عدالت دیما کہ اقرار کن، کن سر حد نافذ بکن، یا گواہاں چار گواہ گواہی دات مکمل کہ ما چمان وت دیتا، نو آئی کشگ جائزیں، حکومت آئی بکشی۔ اچھا۔ سنگسار بکن تاکہ بمری۔ یکے ہما کہ آ وتی دینا چہ مرتد بی، اسلام آ یلہ دنت و دگہ دینی آ رو۔ اچھا۔ آئی کشگ سمجھے نا ضروری ہے۔ البتہ بغیر ایسائنا مسلمان آ مسلمان کشگ یا انسان آ انسانی کشگ حرام ہیں، جائز نہ ہے۔ سمجھے نا؟ اللہ تعالی فرمانی، من قتل مؤمنا متعمدا فجزاؤه جہنم، ہر کس یک مسلمان مومن قصداً بکشی، آئی سزا جہنم ہے۔ اللہ لعنتیں آئی سرا، اللہ غضبیں آئی سرا، اور آئی سرا اللہ دردناکیں عذاب، چار مقدمات اللہ تعالی آئی سرا ایر کنگائیں۔ البتہ اگر آ سمجھے نا قتل حلال نہ سمجھی، یعنی قتل آئی نزدیک حرام ہے، بلے چاہی سرزد بو، تو اے گناہگارے، بلاہیں گناہگارے، کافر نہ ہے، بلکہ اہل سنت والجماعت عقیدہ ہے۔ ہرچ مرتکب کبیرہ تا وقتے کہ آئی حلال نہ سمجھی، آئی حرام سمجھگا ہیں، بلے چاہی ہمیں جریمہ، ہمیں گناہ بو، مثلاً زنا ہیں، یا کہ شراب خوری ہیں، یا کہ قتل ہیں، یا کہ خودکشی ہیں، سمجھے نا، کجام چیز یا آ کافر نہ ہیں۔ جی۔ آ تحت مشیت اللہ، البتہ اشانی سزا اللہ بلاہیں ایر کتا۔ ہر یک کبیرہ گناہ جدا سزا، بلاہیں سزا اللہ ایر کتا، بلے پدا ہم تحت مشیت اللہ توکا ہیں۔ اللہ بلوٹی معافی کن، یا اللہ بلوٹی ہما سزا کہ اللہ مقرر کتا، ہما سزا دنت، چنچو وقتا تک پدا جنت داخل کن، بشرط ایک موحد مسلمانی بہ بیتیں۔ تو اہل سنت والجماعت متفقہ عقیدہ ہیں کہ آ کافر نہ ہیں، بلے بلاہیں جرمے، سمجھے نا، ناقابل معافی جرمے۔ اللہ کرا اللہ تعالی بچارینات۔ جی۔ انچو اللہ تعالی فرمائن، یا ایھا الذین آمنوا کتب علیکم القصاص فی القتلی الحر بالحر والعبد بالعبد والانثی بالانثی فمن عفی له من اخیہ شیء۔ سمجھے نا؟ ادا اللہ تعالی ہما قاتل ءَ برات گوشگائیں گوں۔ پرچا کافر مسلمان برات بوت کت نہ کن وت موتا۔ جی۔ شرعی نقطہ نگاہ۔ سمجھے نا؟ اللہ تعالی فرمانی، یا ایھا الذین آمنوا، اے ہمے مردم شمئے سرا، شما ایمان آورتا، کتب علیکم القصاص، فرض کنگ بوتا شمئے سرا قصاص، یعنی بیر گرگ، فی القتل، قتل توکا، الحر بالحر، آزاد گوں آزاد، والعبد بالعبد، غلام بدل غلام، والانثی بالانثی، جنین بدل جنین، فمن عفی له من اخیہ، اگر یکیا معاف کو، سمجھے نا، چہ وتی براتا چیزے، یعنی آ خونی معاف کو، سمجھے نا، یا کہ قصاصی معاف کو تو آئی دیا لوٹی، فاتباع بالمعروف واداء الیہ باحسان، گڑا آ وتی، سمجھے نا، برات شریں اندازہ آئی تابعداری بکن، شریں اندازہ آئی ہما دیتا بدن، یعنی آئی برات گوشگائیں گوں نگوشی کہ آ، سمجھے نا، شدا چہ معلوم بی کہ آ کافر نہ ہیں، البتہ چہ بلاہیں جرمان چہ یک جرمے۔